ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلىرىم. بىز ھازىر گېرمانىيەنىڭ پايتەختى بېرلىندا ۋە بېرلىندىكى براندېنبۇرگ دەرۋازىسىنىڭ ئالدىدا سىلەرگە سالام يوللاۋاتىمىز. بۇ مەيدان ناھايىتى ئىستراتېگىيەلىك ئورنى جەھەتتىن پەۋقۇلئاددە مۇھىم بولغان بىر ئورۇن. كۆرۈۋاتقىنىڭلاردەك، ئارقىدىكى بۇ براندېنبۇرگ مەيدانى تۈرى، ئوڭ تەرەپتىكىسى ئامېرىكان بۈيۈك ئەلچىلىكى، سول تەرەپتىكىسى فرانسىيە بۈيۈك ئەلچىلىكى، بىراز 50 مېتىر ئۇياقتا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ۋە ئەنگلىيەنىڭ بۈيۈك ئەلچىلىكلىرى، باش ئەلچىلىكلىرى جايلاشقان بىر يەر. بۇ مەيدان ئىككىنچى دۇنيا سوقۇشىدىن كېيىن پۈتۈن دۇنيادىكى كوممۇنىزم لاگېرى بىلەن دېموكراتىك دۆلەتلەر ئوتتۇرىسىدا كەسكىن كۈرەشلەر بولغان بىر يەر. شۇنىڭغا بىز بۈگۈن مۇشۇنداق ئىستراتېگىيەلىك مۇھىم ئەھمىيەتكە ئىگە بولغان بىر يەردە پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا بۇ يەردە خىتاب قىلىۋاتىمەن. چۈنكى مەن بۇ يەردە يۇرتداشلىرىمغا، پۈتۈن دۇنيادىكى ۋەتەنداشلىرىمغا بۇ ياقتىن سالام يوللايمەن. بولۇپمۇ بۈگۈنكى كۈنلەردە قوللىرىدا كۆك بايراقنى كۆتۈرۈپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىي سىياسىتىگە قارشى كامپلاردا ياشاۋاتقان 1 مىليوندىن ئارتۇق خەلقىمىزنىڭ ھەق ھوقۇقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھەق ھوقۇقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان پۈتۈن مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە مەيلى ئايرىم بولسۇن، مەيلى تەشكىلىي ئاساستا بولسۇن ۋە ياكى كوللېكتىپ ئاساستا بولسۇن، كۆك بايراقلارنى ئېلىپ كۈرەش قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا بۇ ياقتىن سالام يوللايمەن. بۇ ياقتىن مەن ئامېرىكا كونگرېسسىنىڭ ئالدىدا ياشلىرىمىز تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇپ، 3 كۈننىڭ ئالدىدا باشلىغان بۇ نامايىشقا بۇ ياقتىن پۈتۈن ئۇنىڭ قاتناشقۇچىلارغا بۇ ياقتىن سالام يوللايمەن. ياپونىيەدە، ئاۋسترالىيەدە، ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە بۇ كۈرەشنى قىلىۋاتقان، بۇ پائالىيەتنى قىلىۋاتقان، مەيلى بىر كىشى بولسۇن، مەيلى كوللېكتىپ ئاساسىدا بولسۇن، بۇ كۈرەشنى ئالماي تالماي كۆرۈۋاتقان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا بۇ يەردىن سالام يوللايمەن. بۇ ياقتىن مەن شۇنى يەنە ئالاھىدە ئەسكەرتىمەنكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن بۈگۈن خىتايغا قارشى مەيلى قانداق شەكىلدە بولسۇن، مەيلى نامايىش، مەيلى روزا، مەيلى يىغىن، مەيلى مەتبۇئات يىغىنى بولسۇن، يەنى خىتايغا قارشى ئۆزىنىڭ دۆلىتىدىكى قانۇنلار يول قويغان دائىرىسىدە ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن ھەرىكەتلەرنىڭ ئارقىسىدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ بارلىقى، دۇنيا قۇرۇلتىيى ئۇلارنى قوللايدىغانلىقىنى، ھىمايە قىلىدىغانلىقىمىزنى بۇ ياقتىن سالاملىرىم بىلەن يوللايمەن. شۇنىڭغا پۈتۈن ۋەتەنداشلىرىمىز، ئامېرىكىدىكى نامايىشقا پۈتۈن ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىز، ياۋروپادىكى پۈتۈن نامايىشلارغا ياۋروپادىكى، يەنى ئىمكانىيىتى بار پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ بېرىپ قاتنىشىشى، قوللىشىنى سەمىمىي بۇ يەردە ئۈمىد قىلىمەن. دۇنيا قۇرۇلتىيى بۇنىڭ ئۈچۈن ئۈستىگە چۈشكەن ھەر قانداق ۋەزىپىنى قىلىشقا تەييار. ئەگەر ماتېرىيال لازىم بولۇپ قېلىپ قالسا، ھەر قانداق بىر ياردەم لازىم بولسا، دۇنيا قۇرۇلتىيى ئىمكانىيىتى يەتكەن دائىرىدە بۇ ياردەمنى قىلىشقا تەييار. شۇنىڭغا بۇنى مەن يۇرتداشلىرىمغا بۇ يەردىن بىلدۈرىمەن. ئەمدى ئۇنىڭدىن باشقا، بۈگۈن ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئاخشىمىسى ئۇخلاشتىن بۇرۇن، «مەن بۈگۈن خەلقىم ئۈچۈن نېمە قىلدىم؟» دەپ ئويلايدىغان بىر ۋاقىت. بىر ئىنسانلار پائالىيەت قىلسا، يەنە بىرلىرى ئۇنىڭغا قارشى قوپۇپ، ھۇجۇم قىلىدىغان بىر ۋاقىت ئەمەس. ھەممە ئادەم «مەن نېمە قىلالىمەن؟» دەپ ئويلىشى كېرەك ئاخشىمىسى ئۇخلىغان ۋاقتىدا. ئەگەر ئاخشىمىسى ئۇخلاشنىڭ ئالدىدا «مەن خەلقىمگە مانا ئىشنى قىلالاپتىمەن» دېسە، ئاللاغا شۈكۈر ئېيتىپ، «مەن، خۇدايىم ماڭا مۇشۇ پۇرسەتنى بېرىپ» دەپ، ئۇنىڭدىن دۇئا قىلىپ يېتىش كېرەك. ئەگەر ئويلاپ بېقىپ، «مەن بۈگۈن خەلقىمگە، مىللىتىمگە ھېچنېمە قىلالماپتىمەن» دەيدىغان بىر ئىرادە بولۇپ قاپ قالسا، ھېچ بولمىسا «توختا، مەن ئەتە مۇشۇ خەلقىم ئۈچۈن بىر ئىش قىلالىشىم كېرەك» دېگەن بىر دۇئا بىلەن، شۇنداق بىر مەقسەت بىلەن، ئىمان بىلەن ئۇخلىشى كېرەك. شۇنداق بىر باسقۇچ. شۇنىڭغا بۈگۈن قېرىنداشلىرىمىزنىڭ قولىدىن نېمە كەلسە، ھەر قانداق ئىنسان، بىر ئادەممۇ داۋا قىلالايدۇ ھازىر. ھەر قانداق ئىنسان قولىدىن نېمە كەلسە، ئۇ خىزمەتنى قىلىش كېرەك. بىزنىڭ مەقسىتىمىز خىتايغا قارشى تۇرۇش، ھەرگىزمۇ بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىش، بىر-بىرىمىزنى بىر يەردە بولغان پائالىيەتنى دەپ يەنە بىر يەردىكى ئىنسانلارغا، تەشكىلاتلارغا ھۇجۇم قىلىش بولماسلىقى كېرەك. شۇنىڭغا بۇ ياقتىن مەن پۈتۈن دۇنيادىكى ۋەتەنداشلىرىمغا، دۇنيانىڭ ھەممە يېرىدە نامايىش قىلىۋاتقان قېرىنداشلىرىمغا سالام يوللايمەن ۋە ئالدىمىزدىكى كۈنلەردە 6-ئاينىڭ 15-كۈنىسى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە بىر نامايىش بولىدۇ. بۇ نامايىشقا پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ گېرمانىيەدىكى قاتنىشىشىنى، 7-ئاينىڭ 5-كۈنى پۈتۈن دۇنيا بويىچە ئۈرۈمچى ۋەقەسىنىڭ 9 يىللىقى مۇناسىۋىتى بىلەن نامايىش بولىدۇ. بۇ نامايىشقا پۈتۈن دۇنيادا ھەممە دۆلەتلىرى نامايىش بولىدۇ. دۇنيا قۇرۇلتىيى چاقىرىق ئېلان قىلدى. ھەر قايسى دۆلەتتىكىلەر ئىمكانىيەت يارىتىپ بەرگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ بۇ نامايىشقا قاتنىشىشىغا تەكلىپ قىلىمەن. ھەممەڭلارغا مۇشۇ بېرلىندىن سالام ۋە ھۆرمەت. رەھمەت. Selam aleyküm arkadaş. Nasılsınız? Teşekkür ederim. Adem Karaca, Berlin Arkeologlarından geliyoruz. Ama